عسلامة مرحبا بكم اللي ما رجعت لكم باش نعمل لكم لا غوسيت دو تريانون. اقعدوا معايا. pour le biscuit d'aqua نستحقوا 30 غرام سكر، 70 غرام لوز وبفريوة مرحية، 20 غرام سكر محور، 80 غرام أبيض عظم. أول حاجة نعملوها ناخدو الغوبير متاع المول متاعنا، on monte les blancs en neige. Quand une petite mousse se forme, نحطو السكر. نحطو le robot à la vitesse maximale. La meringue متاعنا توا حضرت دونك نوقفو le robot. نخلطو الفاكهة بالسكر محور ومن بعد on ajoute le mélange délicatement. نحطو la préparation متاعنا dans une poche à douille pour un résultat parfait. نتبعو الغوبير متاعنا بشوية بشوية حتى لين on forme notre cercle. Il est temps de cuire notre base de gâteau 10 minutes à 180 degrés. توا باش نعملو ان براليني باش نستحقوه في الكروستيون. نستحقو 300 غرام لوز وبفريوة، 200 غرام سكر و50 غرام ماء. نبداو avec un sirop نخلطو السكر والماء ونستناوهم حتى لين يوصلوا ل 116 degrés. واللي ما عندوش ترمومتر il attend 3 minutes après l'ébullition. نقعدو ديما نخلطو وما نخافوش كي نخلطو للإيتاب دو كريستاليزاسيون. نقعدو نخلطو حتى لين السكر متاعنا يذوب. On étale le tout sur un papier sulfurisé. بعد نخليوه يبرد à température ambiante. البريباراسيون متاعنا بردت نكسروها en petits morceaux. نحطو لي بريزور متاعنا في الروبو. on mixe بشوية بشوية باش الغوبو متاعنا ما يسخنش. on continue à mixer. on continue à mixer encore et encore حتى لين الفاكهة تخرج الزيت متاعها. نحطو البريباراسيون متاعنا dans un bocal ونخليوه au frigo. J'ai rempli un pot de 300 grammes. توا باش نتعداو للدوزيام كوش le croustillant praliné. 160 غرام de cavotte نكسروهم بشوية بشوية ونخليوهم de côté. Une fois les gavottes متاعنا écrasées نزيدوهم 40 غرام شوكولاتة و 80 غرام de praliné اللي عملناه قبيله. في المول متاعنا نحطو نوتر باز ونخليوه دو كوتي. entre temps نذوبو الشوكولاته والبراليني مع بعضهم à feu doux. on les rajoute aux gavottes. on mélange bien le tout ونصبوه في المول متاعنا.
نحطو توا كل شيء au frigo باش نحضروا notre mousse au chocolat à base de pâte à bombe. نسحقوا 400 غرام كريم ليكيد، 115 غرام أصفر عظم، 75 غرام سكر، 58 غرام ماء و200 غرام شوكولاتة. Dans le robot نخلطوا الأصفر العظم متاعنا doucement. Entre-temps, نحضروا un sirop à 120 degrés واللي ما عندوش thermomètre يستنى 4 minutes après l'ébullition. نصبوا السيرو متاعنا على الأصفر متاع العظم ونخلطوه حتى اللي نشوفوا un effet ruban. نحطوا la préparation متاعنا dans un autre récipient ونذوبوا الشوكولاتة متاعنا à feu très doux. On vient mélanger le tout. On remue énergiquement. On monte la crème en chantilly. باش نخلطوا كل شيء مع بعضه. نخلطوا بالقدا. On mélange bien à l'aide d'un fouet. الموس الشوكولا متاعنا توا حضرت. نصبوها في المول متاعنا. On lisse avec une spatule. توا باش نحطوا الجاتو متاعنا 6 heures au congélateur, de préférence toute une nuit. Le lendemain, on démoule et on décore notre gâteau avec le glaçage miroir qu'on a déjà préparé. زينت لي بور بالبوفريوة. Pour plus de fantaisie, ذوبت شوية شوكولا بلان وبديت نعمل في ان ديكور. La petite dernière touche et c'est fini. Inch'Allah عجبتكم la vidéo, surtout n'hésitez pas à commenter كان عندكم des questions. Je vous dis à très bientôt.